و پدا مدینہ منورہ تہا کہ کسے را اللہ نصیب کن، دگہ یک مزنیں سعادتے ہستیں مسجد قباء۔ اے مسجد قباء اولی مسجد ہے۔ اسلام ءِ تہا اولی مسجد۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی مبارکیں دستاں بنیاد ایر کرتو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی کہ پدا منتقل بوتنت مدینہ منورہ بازار ءَ، گڑا چہ ہمودا مسجد قباء ءَ بری بری ہفتگے سرا یک بری در ما شما گندیں کہ مسجد قباء ءِ فضل و فضیلت و نماز وانگے ہمینکہ بازیں کہ عمرہ ءِ و حج ءِ معادل۔ أن رسول الله صلى الله عليه وسلم كان يزوره راكبا وماشيا۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم مسجد قباء ءَ کہ سوار ہم بوت بری بری، وتی سواری ءِ سرا یا پیادگ ءَ، ہر صورتے کہ ممکن بوت۔ و ہمے پیما فضائل پیداگاں مدینہ منورہ و اودا نفلانی۔ اے روایت ادا ما شما ہم حدیث نہ گوشی کہ یک جذباتی نعتے جنن کہ مدینہ یا جنت ہے، بلے جنت مدینہ نہیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے، باب نام ہے فضل ما بین القبر والمنبر۔ مسجد نبوی ءِ ہمے ٹک جاگہ کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ آرامگاہ انت و واجہ قبر شریف انت و ہمودا کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ منبر بوتا، منبر جاگہ۔ آ تنی وہدی ہما جاہ ہست انت۔ ہما جاگہ ہو کہ انگا ہست انت و گیشینتگ انت۔ منبر شریف و قبر، ہمے حدود باقاعدہ۔ قال ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ منی لوگ و منی منبر درمیان یک جنت باغی ہست۔ جنت یک باغی۔ ادا فرمانے کو، ما بین بیتی، منی لوگ و منبر درمیانا جنت باغی۔